بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه اللهم اجعل اجتماعنا هذا اجتماعا مرحوما واجعل تفرقنا من بعده يا ربنا تفرقا محصوما ولا تجعل معنا ولا فينا شقيا ولا محروما برحمتك يا ارحم الراحمين. السلام عليكم ورحمه الله وبركاته. محمد الرحمن دكتور شيخ محمد في مدرسة هدي سعودي عربي كابتر مهمان عسكري مافيلي جي

اخواني واحده الكرام ونحن في هذا اليوم المبارك في خير يوم طلعت عليه الشمس في يوم عيد المسلمين في مشارق الارض ومغاربها في يوم الجمعه في هذا اليوم المبارك الذي فيه ساعه لا يوافقها عبد مسلم يدعو الله عز وجل الا استجاب الله له اخواني واحبتي الكرام خلقنا الله جل وعلا لهدف عظيم ولغايه نبيله الا وهي عبادته جل وعلا قال سبحانه وما خلقت الجن والانس الا ليعبدون সময় মহামান বলছেন খুবই পবিত্র দিনে পবিত্র একটি সমাবেশ আয়োজন হয়েছে তা আমি খুবই মুগ্ধ হয়েছি এবং এই আয়োজন দেখে আমি অনেক খুশি হয়েছি উনি বলেন জুমার নামাজ অনেক গুরুত্বপূর্ণ একটি নামাজ এই দিনটা ঈদের দিনের মত ঈদের দিন যেভাবে মানুষ সমবেত হয় দূর দূরান্ত থেকে আগমন করে আজকের এই দিনেও মানুষ দূর আগমন করেছে আল্লাহ তালা কবুল করুন এরপর মেহমান বলছেন জুমার দিন একটি সময় রয়েছে যে সময়ের মধ্যে রপেকারী কোন দোয়া ফিরিয়েছেন না ওই দোয়া কবুল করে তাতে এই দিনটাকে আমরা গুরুত্ব সহকারে গ্রহণ করি দ্বিতীয় মেহমান বলেছেন

مأزورا غير مأجور الشرط الأول شرط الإخلاص لله جل وعلا وأن يكون العمل خالصا لله سبحانه والشرط الثاني شرط المتابعة والإقتداء والامتثال بهدي النبي صلى الله عليه وسلم محمد রব বেকারিং আমাদেরকে অবাদত প্রয়োজন সৃষ্টি করেছেন আর এই দুইটা শর্তে প্রবল হবে এক শর্ত এক্লাস আমরা যা কিছু করব সব কাজের নিয়োগ করব রব বেকারিংয়ে সন্তুষ্টি দ্বিতীয় আমাদের প্রত্যেকটি কাজ শুন না দশ রং লা শুনা বা আগে হতে হবে এই দুই শর্ত যদি পাওয়া যায় بولتن سيشتي بولتن اخواني واحده الكرام هذان الشرقان ذكرهم الله جل وعلا في ايه واحده في قوله سبحانه تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياه ليبلوكم أيكم أحسن عملا قال الفضيل رحمه الله أحسن عملا أخلصه وأصوبه أي أن يكون خالصا لله جل وعلا صوابا على هدي نبي الله صلى الله عليه وسلم حاضرين محمد اتنا

أن نتجرد في أعمالنا وأقوالنا وحركاتنا وسكناتنا في الخلوة والبلوة في السراء والضراء أن نتجرد لله وحده قال سبحانه قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين فالمؤمن يخرج من حقوق النفس والهوى والشيطان لانها تفسد العمل هذه الاشياء تفسد العمل وكانه لم يعمل بل انه يحاسب عليها ينبغي ان يكون ذلك العمل ان يحيا وان يموت وان يعيش وان يتحرك لله عبد لله جل وعلا لماذا لأنه عبد لله، لأن الله خلقه، لأن الله هو الذي رزقه، لأنه لا حظ له في إيجاب نفسه، فالله الذي أوجده، والله الذي رزقه، والله الذي علمه، والله الذي جعل له لسانا يتكلم به، وجعله وارد الجوارح، فلذلك يقول: قل إن صلاتي ونسكي পরহ্নায় ওয়াজটি لله رب العالمين সম্মানিত মেহমান বলছেন আমি ইখলাস এবং ইত্তেদা রাসূল আলাইহিস সালামের কথা বলেছি এটি আমরা সবসময় খেয়াল করব আমার চলা আমার খোলা আমার খাওয়া দাওয়া পানিও সর্বত্র ব্যবসা বাণিজ্য বাড়িঘর সর্বত্র আমার প্রত্যেকটি কর্মে আমার অনুকরণীয় হবে আমার প্রিয় নবী মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম এই পদ্ধতি দিয়ে উনি বলেন রব্ব কেریم কুরআন কারে বলেছেন ইন্নাসালাত ওয়া নুসুক কে মা'আইয়া মমা'াত লিল্লাহি রাব্বিল আলামিন যেমন নামাজ আমার কুরবানীর প্রত্যেকটা আমল যিনি রব্ব কেরিমের জন্য হয় অতএব আমরা খেয়াল করবে বিষয়টা যে আমি হচ্ছি হাব আমি হচ্ছি গোলাম আমি হচ্ছি দাস আমার রব হচ্ছে রব্ব কেریم যিনি আমাকে সৃজন করেছেন যিনি আমাকে রিজিক দিচ্ছেন যিনি আমাকে সুস্থ করেন যিনি আমার আমাকে অসুস্থ করেন যিনি সম্মান দেন তিনি আবার মাঝে মধ্যে অপমান করেন সব কিছুর মালিক যেহেতু রব্বে কালীন তাই আমার প্রত্যেকটা কাজ এক নম্বর এখলাস থাকতে হবে দুই নম্বর আমার অনুকরণীয় অনুসরণীয় প্যারা নবী মোহাম্মদ মুস্তফা সাল্লাহ আলী ওসালামের সুন্নাম থাকতে হবে إخواني واحد في الكرام قد وصف الله جل نبينا عليه الصلاه والسلام باعظم واجمل واحب وصف للنفوس فقال سبحانه لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما أردتم حريص عليكم حريص عليكم للمؤمنين رءوف رحيم ومن شده حرصه عليه الصلاه والسلام انه حذرنا من هذا الشرك الخفي الذي يكون في النفس والذي وقوده نفس الأمارة بالسوء وشيطان يوسوس له في حب الظهور والبروز وحب الظهور قاصمة الظهور قال صلى الله عليه وسلم الشرك في أمتي أخفى من دبيب أخفى من دبيب النملة في السوداء في الليلة في الظلماء على الصخرة الصماء إخواني وأحبتي الكرام إني أوصي نفسي أولا ثم أوصي إخواني وأحبتي بمعالجة هذه المشكلة العظيمة التي تضيع الأعمال قال جل وعلا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقال سبحانه: ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء فيا ايها الاخ الحبيب المبارك لن ينفعك والله ثناء الناس ولن ينفعك مدح الناس ولن ينفعك اطراء الناس لن تنفعك تلك الاسماء التي تنشر في الصحف وفي الاعلانات والله لا ينفعك الا ما كان خالصا لوجهه الكريم. لا لا الا ما كان خالصا لوجهه الكريم. قال جل وعلا في الحديث القدسي: انا اغنى الشركاء عن الشرك من عمل عملا اشرك فيه معي غيري تركته وشركه. لو لو اشركت مع الله واحد بالمئه في حب الثناء فان هذا العمل مردود.

ফলে বিভিন্ন বিষয় নিয়ে সতর্ক করেছেন এই সতর্ক বাণীর মধ্যে অন্যতম একটি সতর্ক বাণী হচ্ছে শীত যে শিরিকের মধ্যে বেশিরভাগ মানুষ লিপ্ত এই শিরিক থেকে যেমন সতর্ক করেছেন পাশাপাশি রব্বে কালিম কোরআন সতর্ক করেছে। রব্বে কালিম বলেছেন তিনি সকল গুলো মাফ করে দিবেন শুধুমাত্র শিরিক ছাড়া অতএব শিরিকের ব্যাপারে

وكلنا متأكدون على أن عدونا هو الشيطان وأنه لا يريد بنا خيرا وأنه لا يريد أن ندخل الجنة وهو قد حكم عليه بالنار كيف السبيل إلى ذلك؟ يحاول أن يمنعنا من طاعة الله فإذا لم يستطع اجتهد في أن يكون العدل

ومن خلفهم وعن ايمانهم وعن شمائلهم ثم لا تجد اكثرهم شاكرين ما لك من الصلاه غدا او من الصدقه او من قراءه القران او من الصوم اذا ما استطاع ادخل عليك الرياء والسمعه والرياء سمي رياء من الرؤيه اي انه يحب ان يراه, يراه الناس على هذه الهيئه والسمعه ان عن الناس به فيدخل عليه من باب البدعه حتى يفسد عليه العمل ما استطاع ان يمنعه وما استطاع ان يكون مراديا دخل عليه من باب البدعه وهذا هو الشرط الثاني لشرط القبول وهو امتثال هدي النبي عليه الصلاه والسلام فقد قال عليه الصلاه والسلام من عمل عملا ليس عليه امرنا فهو رد اي مردود عليه مازور غير ماجور وكانه ما صلى